السلام علیکم، ما کہ استیں مرشی ادا آختوں، ضلع نصیر آباد، تحصیل ڈیرہ مراد جمالی گوشنتی۔ جی، جی۔ بیدر آختوں ادا۔ جی۔ ناڑی اگر۔ جی، جی۔ ناڑی کمبیر اگر۔ کمبر۔ اور ناڑی کمبیر، ناڑی کمبر۔ ہاں۔ ہاں، ہمیں ہر دو نام ہمیں، بلوچ دو نام بیا۔ اور گوما دومی کہ استیں گوما سری موریا خان ہے۔ اور اشی علاوہ مئے سنگتاں ڈاکٹر شعیب ہیں، فیصل جان ہیں، دومی لشکر محبوب خان ہیں، دومی سنگت بازی نشتیاں، لکھمیر ہیں، ہاں۔ برادری ہیں۔ ادا ما کہ استیں مرشی آختوں، ادا ناڑی ہے خاص پروگرام اشکنگا۔ تو ناڑی، تئی چے حال ہے؟ خیر، خیر، خیر۔ بڑے؟ خیر۔ ناڑی تمہارے حالات ہے، تھا اے نڑ جنگ، سر دارے؟ نہ، نہ، نڑ جناں بس، سر میں آؤ، صرف نڑ۔ تئی استاد کئے نڑ ہے؟ استاد میں استاد صحیح پیشہ، ہم گزر سسوا۔ ہاں، میں نام ہے؟ ہمیں بجار خان۔ اچھا، بجار خان تئی؟ بجار خان ہو۔ بجار خان باز مشہور ہے ناڑی ہے۔ ہاں، بجار خان باز مشہور ہے۔ اے ٹائم بعد میں خیال ہے بجار ٹی وی یاد ریکارڈ جھگی ان کا۔ جی، جی، بالکل۔ فوٹو جھگی تھی مندی تھا، پی ٹی وی بولنا۔ اچھا۔ اچھا، ناڑی تئی عمر باز ہے؟ عمر تئی 80 سال دی۔ 80 سال تئی عمر ہے؟ جی، جی۔ اچھا۔ نڑا تھا، نڑا تھا، تھا۔ سائیں، ما مالا گونڈ سوں، بزڑو چھارتن، چھورو بنگا ورنا دوں۔ صحیح۔ استنے دارڑو ٹا دیں پہلو۔ صحیح۔ ہما شی انگا، انگا ٹانا، سکھانا، سکھانا، گڑا نڑ لوٹتے ہیں۔ صحیح۔ گڑا میں نوکری بھی دوں، گڑا میں کوٹیا سوں، بھرتی بھی دوں۔ صحیح۔ اسلام آباد فنڈ آستا۔ صحیح۔ گڑا نی شو دو، نی گڑا تو نی صاحب، عمران بادشاہ بھی آنی نوکری بند۔ صحیح۔ اشکو ہے؟ صحیح۔ نی ماد نہ رو، ماد پھر بھی رو، دتاں بتاں دنی۔ صحیح۔ اشکو ہے؟ نی تھا صاحب لا تما دے نی دا دا ودی راجو ہیں، جی۔ تیل دنے ان مشکاں وارتو ان کا خوب۔ صحیح۔ اشکو ہے؟ صحیح، صحیح۔ نی ما انتظار یہ تھے۔ تھا ناڑی ہمیشہ تھا چختر تھے عمر تھی بازا تقریباً ہمیشہ سکھے۔ میں تئیں 10 سال بھی۔ 10 سال کچا تھا سکھ دے جی؟ ہو، ہو۔ اچھا۔ او 10 سال 15 گڑا جوانیا، صحیح، مضبوطیا۔ صحیح۔ ہو۔ ناڑی تمہارے حالت ہے کہ اے علاقہ یا، اے جو نصیر آباد ہیں، کیا ہیں، چھتر ہیں، پلیجی ہیں، یا اے علاقہ ہر چی کستا۔ جی۔ ہما دورا کہ تھا ورنا تھے یا ہمیں سکھ تھے۔ ہو۔ ہما دورا اے علاقہ مشہور ہیں، ناڑی کھیا، سری کھیا۔ تہیں میں علاقہ بجارا، ہاں۔ اصولی، ما آئی ہے استاد شاگرد۔ صحیح۔ ہمائی رندا ہما ورگ ءَ گٹو مارا اٹھئی، آں اٹھئی، گڑسوں من کا بھرتی بنا۔ ہے نا؟ صحیح۔ ہما ویلا نوکری پیسو اتر دیا۔ او۔ 100 روپیہ، 200 روپیہ، آخری 10,000 بیرے دماستا نی نے مہنگائی بیدا۔ او۔ باری باری آں چو سو دوں۔ صحیح۔ اس کو ہے؟ جی۔ انی دور وڈائی لیا ما ہما وقتا۔ نی ادا دور ایشت سی۔ صحیح۔ اولا ریڈی دنیستا، انی یہ بیڈی ریڈی ہے، ہما یہ میگا جرے بیڑتی ہے۔ ہو۔ ہے نا؟ جی ہو۔ گڑا صاحب منڈی در کتنا ہما انگا بڈے دا۔ صحیح۔ شوق۔ صحیح۔ گڑا ہر کوئی شوق دیری۔ صحیح۔ بالکل۔ ما بوڑو آ تھارنا گڑا یہ شوق جوڑتے ہیں۔ صحیح۔ ہمیں کلیر دار پیرو انگا سیخا و کشتو، فراق کشتو۔ صحیح۔ اے چی ہے دارے؟ اے صحیح نلے۔ نلے، ہاں۔ اے باز عرصہ بیغ ایشیا۔ ہاں؟ ایشیا باز عرصہ بیغ ہے، تو چختر ٹائم بھی چختر ٹائم بھی ہے۔ ایشیا 80 سال گر لگ بھگ ہیں۔ اچھا، یہ تو وٹا ہے یا کسے گتے؟ نہ گتا ہوں، استاد ٹارا، استاد ہمارا دادا چھو، اچھا۔ صحیح، صحیح۔ ہے نا؟ صحیح۔ گڑا ایشی حفاظت ہم ایشی اندر من اڑے ایشی گزر۔ ہاں، ایشی، ہاں۔ ایشی اندر مان آسان بری ہے۔ صحیح۔ اچھا۔ ایک کوی لتاڑ بیری اے نہ بری۔ صحیح۔ مضبوط ہم پھرنے، ہمیں ایشی ہم پھرنے۔ ہاؤ۔ ایشی من پروٹیکٹر ہے۔ پروٹیکٹر ایشی۔ ہاؤ۔ ایشی نہیں لاگن، اے ایشی روگا نا۔ ہاں۔ مطلب ایشی ءَ سنبھالے واسطے ہے کستے؟ ہاں۔ یہ تھا وٹا ہے ایشی واسطے۔ ہاں، یہ ما وتا سیکھاؤں جدو یہ بتو۔ صحیح۔ بس۔ یہ لتاڑا دی لوڑ کھنے یہ نہ بری۔ بس ایشی رکھ واسطے ہاؤ، ایشی ہاؤ، ہاؤ۔ صحیح۔ یہ چی ہے دارے؟ یہ بانس سے۔ بانس سے، اچھا۔ ہاؤ۔ اچھا۔ اس کو ہے؟ صحیح۔ ایشی بات آنگا کانگا بے لوتے بھی ایشی لتاڑ کئے بری۔ صحیح۔ گڑے مار ملی نا۔ ظاہر ہے ٹھوکے۔ ہاؤ۔ ظاہر ہے۔ اے وقت ہے ملی دنا مار۔ صحیح۔ ناڑی تنی منا یہ حالت ہے، یہ ایشی ہمیٹا بندا ہے، نڑ۔ یہ نڑ تھاں تھاں علاقے ٹہے تھا، مطلب، نہیں تو میں خالی نہ ملگا۔ سیونا علاقہ، سائیں بادشاہ، قلندرا ہمگو، اچھا۔ سندھ علاقہ۔ اچھا۔ ہمیں دار بھی سندھ علاقہ، نلا۔ اچھا، یہ ہما دش کھاراں گٹا ہاں ہاں، گٹا ہاں تے، ہاؤ۔ اچھا۔ ایشی یار دا، ایشی دا وڑا یا وڑا بس نہیں، یہ وڑا۔ اشی بوگاں فرق ہیں۔ اچھا۔ سنداں فرق ہیں، ڈیکھو فرق ہیں۔ اچھا، ایشا نام ہے استے، ایشی کے ٹھنگا ہے دا؟ ہو۔ اے سنداں تے کان گندے، اے ہفت بوگ ہیں، یک، دو، سہ، چار، وہ ہفت، اے ہفت میشیں۔ اچھا۔ گھٹ ودھ بھائی نہ بجی۔ اچھا۔ او کچھ کان گا۔ اے چوش۔ ہو۔ اچھا، اچھا، بوگاں گند۔ ہاں، بوگاں گند، ہفت بوگ بیاں گڑا۔ اچھا۔ ہو۔ ادا اے کستے ناڑی کمبرا اے مرحلہ دیگا۔